هنچه از کن دو بالش بر هنچه سه بالش بر هنچه چار و چیکه که الله مرضی بی جوړ کن سیدنا جبريل علیه الصلاة والسلام باب تر رسول الله صلی الله علیه وسلم فرمان کو که 600 مانس ای کون پرا کوندا دمان چس بو اگر يزيد في الخلق ما يشاء ان الله على كل شيء قدير الله مهربان ذات कि हमेशा हर चीज से रत्वान दे कुदरती है हमेशा साइंसी के टेक्नोलॉजी के चेच नए ते ए पे में चीजें कि अल्लाह तवान कुदरत एक बीमो बिहारी बिदन नए ते ही चीज أهرام مصر برو بشار وفلان برو بشار وفلان برو بشار سيدنا سليمان عليه الصلاة والسلام يديهاني جور كرتين كاربدن برو بشار الله طاقت دي ما يجنا چه جور كرتن وكن دور إنسان بغير تباهية الله أكبر يزيد في الخلق ما يشاء إن الله على كل شيء قدير الله ذات هر چیز سرا همیشه توانمند و قدرت باخونده ما يفتح الله للناس من رحمة اي چیزا بزانه او بنیاد پا انسان پا مردمان پا کجام یک مخلوق یا الله ذات اگر یک رحمتی یک دادی دهشی پچکنک بلوٹی فلا ممسک له کسی نیستن که گوڑا أراد بند كورت بكن كنا من نديا ويجنا الله كذات أبود زور مجا طعنوا صلاحية مطيع زوال مكان وما يمسك فلا مرسل له من بعده وأجر كسيارة الله تزين نديجين دارجين كأرمرسي وكسينيس كبري راهي بدنا تزين بغير الله الله ندا بله لله ده نوشن كي تل الله منته الله منه كنا الله دات كسيداشتنا كان الله ندات كسيدات الله وهو العزيز الله الصفة الله ذات عزيز يعني سرزور غالب وجيش بل هميشه هر چیز داره هر وقت هر پیمان چون که تو اشی نسبت بدیه چاہیے انگلیش الله ذات چیز سر غالب و زورک نہیں اگر دلانی تا ہمیں خبر کھایا کہ کافر ظلم کرنا آیا فلان ایش آیا مردم ظلم کرنا الدنيا دار العمل الدار العمل تها انسان ارى اني كوبده دوينه توانو دسترس ديك بوتا بحساب وكتاب كرندا بدا جوست بدا بي مالك يوم الدين الله ذات حساب وكتاب روچه واهند وڑا آروچ کی کہتے ہیں وڑا یہ تمام چیزانی جوستا کام وپدا ہمیں کرتگینا مطابق اجر موزت دا وتر تمام چیز ایک اللہ کلام تھا گشتگم لا رطب ولا يابس إلا في كتاب مبين الله حكم فرمان وكنجي كاران تر خشك بوش يا ذرة نسكي الله كتابة مبين ها حكمة ثانية واهم ده هرشكاري بخير وصلاحك دات إثر إنسان يك فرعوني بيدا قبي آباد بخت فرعون تو يقتل से बच्चों का अकबर इलाहाबादी अच्छे शहर है यूं कत्ल से बच्चों का गलबन शहर हमें पे बायदे में भी वो बदनाम न होता अफसोस के फ़िरऔन को माजरत अलबत्ता अफसोस के फ़िरऔन को कॉलेज की न समझी चेक आरुचि के अकबर इलाहाबादी व आवाजानी दौरत अंग्रेज़ लॉर्ड मिकाले ये निज़ाम तालीम वानी नगायत ती मफ्तूह हैं इलाक़ात व आइनी कॉलेजानी वानी तगी मर्दुम क्लर्क बाबू कसान को दर्जे यानी कारदार चौकीदार अच्छी मामूली चीज़ है ठीक है अंग्रेज़ी तहजीब कबूल पे करा
ये नस्ल तब्दीली एक बलाई अगर फ़िरौन हमें पे पकड़ते हैं इनके रसवाई सराने के बनी इसराइल नस्ल सर बरत हुए